کہیں تہاکوں سمجھایا ہی کائنی، او تہاݙی سمجھ اچ آیا ہی کائنی، لیکن سمجھ اچ اوں ویلے آسی جیلے آکھسن پکڑو انہاں کوں، گھیل کے تے سٹ آؤ، اوں ویلے پتہ لڳسی۔ اے بس کرو، خدا دا ناں منو، حضور دی امت ہیسے۔ یہودیاں توں جو گزروں نا، عیسائیاں توں گزروں، ہندوواں توں گزروں، او پچھے نی کون ہن سوہݨے چہرے والے؟ آکھن ایہے تاں حضور دے غلام ویندے پئے۔ سبحان اللہ۔ او ݙیکھو ہݨے بازار ٻیٹھے ہن، اذان جو تھئی ہے بھڄݨ لڳ ڳئے مسجد دی طرف۔ کون ہن؟ ایہے تاں مسلمان ہن، اے مسلماناں دی شان ہے۔ اللہ اکبر۔ زکوٰۃ دا موقع ہے، بوہا کھڑکا کے غریب دا زکوٰۃ ݙیندے۔ کوئی پچھے یار اے کون ہے؟ اے آئے دروازے کھڑکائے، لوگ ماشاءاللہ ٻاہر ہن، انہاں کوں پیسے ونڈیندا ودے۔ کون ہے میاں؟ کوئی اجنبی پچھے، اوئے میاں ایہے تے حضور دے غلام ہن، حضور دے غلام دے امیر لوگ ہن، تے ماشاءاللہ زکوٰۃ ودے ݙیندے۔ سبحان اللہ۔ داݨے ودے پچیندے۔ نہیں آوݨا آپاں ایں پاسے، نہیں آوݨا آپاں ایں پاسے۔ بہرکیف بزرگ فرمیندن، علماء فرمیندن، اگر اساں پہلے آندے ایہے کرتوت کریندے جیڑھے اڄ کریندے کھڑے سے، تاں جناب والا بعد اچ آوݨ والیاں امتاں منبراں تے ٻہہ تے آکھے نا، حضور دی امت ایں ہئی سئیں، حضور دی امت ایں ہئی۔ جیویں اڄ اساں آہدے سے کہ پہلے بنی اسرائیل دا ایں قوماں ہن تے اے ظلم کیتے، گناہ کیتے، بندر بݨ ڳئے، بھولو بݨ ڳئے، خنزیر بݨ ڳئے، رات کوں ستے انسان ہن، سویرے جو اٹھے جو خنزیر بݨے پئے ہن۔ اڄ اساں آہدے کھڑے سے، ورنہ آوݨ والے ساݙے متعلق آکھے نا، اللہ کوئی اتنا وی پسند کائنی، کوئی میݙے محبوب دی امت کے گلے کرے۔ سبحان اللہ۔ اللہ کوئی اتنا وی پسند کوئی نہیں کہ کوئی حضور دی امت تے گلے کرے۔ حضرات محترم، ساکوں آخر اچ ایں واسطے بھیجا ڳئے تاکہ او غلطیاں نہ دہراون، پہلے قوماں دے حالات سݨن تے انہاں غلطیاں توں دور رہون تاکہ اللہ دی رحمت وسے تے عذاب دا شکار۔ ساکوں عذاب مختلف انداز دے، ساݙے اتے ول حکمران ظالم ہی آندن، ظلم ہی کریندن، ظلم۔ اللہ اکبر۔ تے میرے بھائیو، مولانا روم رحمۃ اللہ علیہ ہک حکایت نقل کیتی ہے، اوہا بیان کر کے تے اجازت، بڑی توجہ دے اور توجہ دے نال سݨیے۔ مولانا روم رحمۃ اللہ